हुज़ैफा मारूफी यूपी का नाम पेश करते हैं। हुज़ैफा यूपी शोबे राबिया के पहले मुसाहिब। पहला सवाल, यौम यक़ूलुल मुनाफ़िक़ून वल मुनाफ़िक़ातु लिल्लज़ीना आमनू उन्ज़ुरूना नक़तबिस मिन नूरिकुम क़ील इरजि'ू वराअकुम फल्तमिसू नूरा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا انظرونا نقتبس من نوركم قيل ارجعوا وراءكم فالتمسوا نورا فضرب بينهم بسور له باب باطنه فيه الرحمة وظاهره من قبله العذاب ينادونهم ألم نكن معكم قالوا بلى ولكنكم فتنتم أنفسكم وتربصتم وارتبتم وغرتكم الأماني حتى جاء أمر الله وغركم بالله الغرور فاليوم لا يؤخذ منكم فدية ولا من الذين كفروا مأواكم النار هي مولاكم وبئس المصير ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. بارك الله. दूसरा सवाल, इन्नल्लज़ीन युबायिऊनक इन्नमा युबायिऊन अल्लाह यदुल्लाहि फौqa अयदीहिम। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما
मोहतरम हजरात,